hiç dilin rahat. Bulgar piyasa el oğuz deli korun. Gelince çeyiz çocuk lan atı gel karan. Atı gel karan. Tiye, makasam kesem siyal oturamakın bant tam. Temiz gel, temiz kusun ha. Temiz karna zok. Temiz gel karan. Ayşe, memon tu akı diyeyim. Bana pilaj, bari polis, kaçı tuğur moynem. Ayşe, memon tu akı cenab. Tumun ismi şerif kes çiyo? Samir Ahmed Ganai. Samir sahab, mi amat tu akat. Yus temu don hatan kore hun trap kus khot. Sha pos kun apus. Su poch ya apus. Yel osus tel korun. Acha yel osus tel korun. Te masa hai han vach par thamut. Yel osus tel korun. Na vach par ma thot tem to kamras ma saban. Tem kar kamras im ma. Acha thik. Ha tem kar kamras. اچھا رات اس کور اک درامس دپان مسا کور نہ ام کہین بس ٹھیک مسا کو ڈی ایس پی مسا کو ڈی ایس پی گلا سوچا پوز کنا پوز اگر ڈی ایس پی نہ تمس تے اس بین جلا دے تمس تے بین بازار پیرن کور کہین تم کیا کور گن تم مش بن دونی ہتن بلے اصلی اگر با اسا تمس کھاتے بلا دا اورشن ہتن تم لو سٹ دونی ہتن تم کیش کور تم شن کور مت کی ایدس کور سچ پائی کور چھ گسان اس جوڑے لاد نہ جوڑے گسان ہاں اس بول گزار پیرا چھ بول کا ہتن تمس کیش تم کی کور تم کور گسان یوری سکه پوک دی سکه خدا سو بس تا پوک دی سو پیه سو پان زور سکه کین تبا تم درای پراپرٹی بلا یا سچا پوز تم سی گلر پیرس تم ماشت تم ماو ضرورت نو تم ماو ضرورت تم چھنین تم شو تو رپ ساسا اچھا ٹھیک تم سن تم سن رپ ساسا سو اوسا پیر کس اوس نا کلی پیر سکه جس پیر کی ہیر اوس نا تم سوس واش کارن تم سوس بیچور زنان تم سوس گمسا پیٹ پیٹ اسا گمسا تم سوس زہر مکلومت اچھا زہر اسس مکلومت ہاں وے نہ سو کڑا واش من پٹ وے سو من پٹ واش کڑا ہاں اس اس کر دک سے بے ملاقات بے دن دشتی کیا دشتی میں مت پتہ اخت تے چے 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 نہ کم سپرائی بھی کہ چم چے اس تک مشی پرائی چے چخ نہ بھائی نہ چھتا بنا تے لکھے تے اس نہ پیگے بنا تے فون اسے مکر کلام